وشت کناں گڑا راج کسانیں اوشتے ءَ پد، اوشت ءَ چہ پیش انچو گپ بوگ ءَ ات، چہ پد چکانی کسے صحت ءِ بابت ءَ گپ ءُ تران بیگ ءَ ات ڈاکٹر صاحب ءِ گوما۔ سرپدی سک باز المی انت کہ چک کسانیں کسے آنی صحت ءِ واستہ مات چوناہا کسے کوشاں مہ انت، لیکن اشی کہ چیزے مسکنسپشنز ہستاں، جو چیزے مئے کرا، ما اے گوشت کنیں کہ مئے ہما بلوچی مئے یک اندازے بھی ہستی کہ ما مختلف چیزاں چکاں کہ واستہ مات ءَ مطلب اویئر کنیں کہ اے چیز صحیح نہ ایں۔ حالانکہ مسکنسپشن آ، لیکن پھر بھی مارا چونکہ ما گوشیں کہ مئے مستراں مارا منع کتا اے چیزاں چہ، لائک چکانی کسے بندگ، سرمگ جنگ اور باقی تمامی چیز ہستاں، پاؤڈر کسے گیش یوز کنگ کہ چک کسے، چکا فریش بداریں، ما صاف ستھرا کنیں، جان شودے بدا پاؤڈر چیزے جنیں۔ مانا چکے ہر چیزے ہائیجین چہ بگر یہ کسے صحت باقی تمام معاملات آنی واسطہ کسے مات چونا باز فکرمند بیت، خیال ایر کنگ سک باز المی انت۔ دیما ما سرپدی نیمگا ہم رویں، دینی سرحالا ہم دیما برے کہ لیلۃ القدر حوالے ہم ذکر بہ بی بایدے، اور چونکہ الوداعی مرحلہ رمضان المبارک ہے تو ای بابت ہم گپ بہ بی۔ بلے ادا ما کچن نیمگا اتکگی کہ مروچی رافیہ مارا آخری دبوجا چے جستے وارینگا روگے، چے اسپیشل کسے بنائینگے؟ جی رافیہ۔ بالکل، مرچی ما شمارا وارینی بلوچ تکہ کڑائی۔ واہ، بلوچ تکہ کڑائی گوں اختتام بئیگے، زبردست۔ یہ ریسیپی از لازم جست کنیں، چے چے لوٹی مارا یہ واسطہ؟ لازم، ایشی واسطہ ما زرتگی 1 کلو چکن زرتا اور تکہ مسالہ ما زرتگی اور سورے مرچ چپتگی 1 چمچے، حسب ضرورت مارا بعد لوٹی۔ اور گولی مرچ ما زرتا، انچو کہ کٹیلا مرچا، چوپے تو کٹیلا بنی، ہمیں گولی مرچ زرتا سورے، چار چہ پنچ عدد۔ اور کوئلہ ما زیری انچو کہ آخری مارا دم دے گی۔ اور زیرگ ما زرتا، دورو زرتا آدھا کپ۔ اور مرچ کسان کسانا برتا، یک لیمبو ہے۔ اور آئی توکا دانا ما کمو آئی توکا ایڈ کنے اور کمو گارنش واسطہ۔ پیماز ما رنگ کتگ آ بھی گارنش واسطہ۔ اور دو عدد چماٹا ما زرتا کسان کسانا برتگاں۔ نی یہ سٹارٹ چون کنے؟ سجنا چہ پیسرا ما آئلا گرم کنے، آئی توکا پا چکن ایڈ کنے۔ صحیح۔ چکن پچگ میں آئی چہ پد؟ پد آئی چہ رند ما ٹماٹر ایڈ کنے، ٹماٹر کمو نرم بی یا آپ جب در کئے تے، پدا نی آئی چہ رند ما سجی مسالے مان کنے۔ مسالے مان کنے، لیمبو شت کو پرنچی شت اپا بند کنے۔ تقریباً 5 چہ 10 منٹ واسطہ تاکہ گوشت چہ استے آپ اشک بی شری آ، پدا یہ سور کنے، آئی چہ رند پدا دورو ہما شیت کو ایڈ کنے۔ صحیح، اے تمامی پروسیس ہما کنی انت کنٹینیو، بلے رافیہ کہ شما شیرکنی تہا چے ایڈ کنگے تا مروچی؟ شیرکنی تہا ما ایڈ کتا، ما فریزر فریز بھی کتگا اور آئی ما شما ریسیپی ضرور گوشاں۔ ما چاکلیٹ پوڈنگ ایڈ کتا، آئی واسطہ ما زرتا یک چاکلیٹ ہے، کوئی بھی شما یوز کت کنا، ہرچی شمارا پسند ہے۔ چاکلیٹ ما زرتا میلٹ کتا، مطلب آپ کتا، چیرا ما چاکلیٹ تے جتا اور پوڈنگ و انچو کہ شما زانے شیر لاڑ دے، پدا ایچ رند پوڈنگ جیسے پیکٹ مکس کا اور لاڑا پد جیسے آئی پدا سرد کنے گا سا فریز بکا۔ آ میں انشاءاللہ پوڈنگ تیار بھی آئی بھی شمارا ضرور پیش داریں۔ ضرور انشاءاللہ۔ میں دا کیسے تاکہ رافیہ اے ورگا اڈ بکنتی، میں دا دینی سرحالا دیما برگ لوٹاں، پرچہ کہ ما اے لوٹی کہ مروچی اختتامی مراگشا گیش کیسے ما رمضان المبارک الوداعی کلمات اور اسپیشلی لیلۃ القدر کیسے ذکر بکنیں۔ جی۔ یک سوال ہے رافیہ کہ بالکل تو مئی مراگشانی آخری ہمارا بلوچی تکہ وارنگ بلوچی غذا۔ ایشی چہ ابید بلوچی کجام ورگانی اڈ کنگ زانے؟ بلوچی الحمدللہ سر، درو انچو کہ منا یک گوارے جیسے بار بار ہم میسج کنگے گوشگے کہ منا مدر بنائنا سوج بدے، تو باقاعدہ ما یہ وائس بھی کتا گوشتا کہ مدر ای پیم، لیکن ہم اشنگے لائیو پروگرام آ، لیکن ای پیم نبی چیئے کہ ما افطاری بنانی تو افطاری بالکل شمارا پسندیدہ، ما الم انشاءاللہ دیما شمارا سوج دے، چہ ابید جب میں پروگرام گیا تب شمارا سوج دات کنی۔ لیکن مدر بنانا باز آسان ہے، آئیے ما ترا سوج بھی داتا، اگر کچھ مسئلہ ہے دوبارہ ما ترا سوج دے۔ اور باقی جو میں بلوچی ورگ الحمدللہ سجینانا بالکل مزہ ہے۔ فار ایگزامپل انچو کہ شیلاں چاپ اور یہ چہ بس سوری مچھی، جو لاتے مطلب آپ کننتے ورنتے اور یکے جو سوری مچھی بنے کٹی۔ کٹی تو منی بھی وتی فیوریٹ ہے اور منی خیال ہے ٹوٹلی ٹیم ہی فیوریٹ ہے شاید۔ تو آئی تبائک بالکل۔ چانگال بالکل، اے مئے بلوچی خوراک۔ بہرحال، نوں دینی سرحال ءِ نیمگا کائینت اور مئے مرچیگیں دینی سرحال لیلۃ القدر ءِ حوالے ءَ چہ ابید ما کمو عید ءِ مسائلانی ہم گپ ءَ جنیں، صدقہ فطر، عید ءِ نماز اور عید ءِ خطبہ ءِ حوالے ءَ ہم گپ ءُ تران انشاءاللہ واجہ ءِ گونا جنیں۔ مئے گونا ہمراہ دار ایں واجہ مولانا جمیل احمد اشرف زئی صاحب گوما ہمراہ دار ایں۔ اور واجہ ابید مئے دومی مہمان گوں ما ہمراہ دار انت، یک نعت خواں انت اور واجہ انعام اللہ انس گوں ما ہمراہ دار انت اور واجہ ہم وتی مراگش ءَ وش اتک کنیں۔ ایشی چہ پیش کہ ما دینی سرحال ءَ دیمتر ءَ ببریں، واجہ انعام اللہ انس ءِ نیمگ ءَ رویں اور آئی ءَ جست کنیں کہ آ وتی وشیں توار ءَ مارا چے اشکنائینگ ءَ۔ جی انعام اللہ بھائی، کیا سنا رہے ہیں؟ گہری سوچ میں آپ ڈوبے ہوئے ہیں۔ حمد باری تعالیٰ سنا دوں گا، خوشی ہے۔ عطا کیجیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کہ وہ خدا میرا خدا، میرا خدا، میرا خدا ہے۔ وہ خدا میرا خدا، میرا خدا، سب کا خدا ہے۔ وہ خدا میرا خدا، میرا خدا، میرا خدا ہے۔ وہ خدا میرا خدا، میرا خدا، سب کا خدا ہے۔ وہ سب سے بڑا، سب سے بڑا، سب سے بڑا ہے۔ وہ خدا میرا خدا، میرا خدا، میرا خدا ہے۔ وہ خدا میرا خدا، میرا خدا، سب کا خدا ہے۔ اور جب وہ حفاظت کرنے پہ آتا ہے تو کیا کرتا ہے؟ شعر لکھتے ہیں کہ جو نوح کی کشتی کو ڈبونے سے بچائے، جو آتش نمرود کو گلزار بنائے، جو یوسف و یعقوب کو دوبارہ ملائے، جو سوئے فلک حضرت عیسیٰ کو اٹھائے، جو سوئے فلک حضرت عیسیٰ کو اٹھائے، مظلوم کی بر وقت مدد جس کی عطا ہے، وہ خدا میرا خدا، میرا خدا، میرا خدا ہے۔ وہ خدا میرا خدا، میرا خدا، سب کا خدا ہے۔ اور جب برباد کرنے پہ آتا ہے تو کیا کرتا ہے؟ کہ فرعون کو دریا میں ڈوبو کر ہے مٹایا، قارون کو بھی زیر زمیں پل میں دھسایا، نمرود کو ایک چھوٹے سے مچھر سے ہرایا، ابو جہل کو دو بچوں سے فی النار کرایا، ابو جہل کو دو بچوں سے فی النار کرایا۔ وہ جس کی پکڑ سے کوئی ظالم نہ بچا ہے، وہ خدا میرا خدا، میرا خدا، میرا خدا ہے۔ وہ خدا میرا خدا، میرا خدا، سب کا خدا ہے۔ وہ خدا میرا خدا، میرا خدا، میرا خدا ہے۔ وہ خدا میرا خدا، میرا خدا، سب کا خدا ہے۔ جو سب سے بڑا، سب سے بڑا، سب سے بڑا ہے، وہ خدا میرا خدا، میرا خدا، میرا خدا ہے۔ وہ خدا میرا خدا، میرا خدا، سب کا خدا ہے۔ سبحان اللہ، حقیقت ءَ اللہ رب العزت اگر انسان ءِ حفاظت کنگ ءَ بیت انت تو بہترین حفیظ انت، اور اللہ رب العزت اگر کسی ءَ سزا دئیگ ءَ بیت تو اللہ رب العزت قہار اور جبار ہم۔ گل چاروکاں، اللہ رب العزت ءِ حمد و ثنا ہمیشہ باید مئے دل ءَ زندگ بہ بی۔ اے دلانی زندگ کنگ ءِ یک بہترین نسخہ اے۔ اور خاص کر اے ماہ ءَ کہ رمضان ءِ ماہ ما گوشیں، اے ماہ ءَ اللہ رب العزت ءِ قرب حاصل کنگ ءِ واسطہ تاک شپانی نندگ اور پدا پٹ پول کنگ لیلۃ القدر شپا۔ واجہ نیمگا رویں اور واجہ جست کنیں کہ لیلۃ القدر شپ چی انت؟ جی واجہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے مبارکیں ماہ ءِ آخری ساعت انت اور جو مرچی گوشگ بی کہ 26 ءِ روچ ختم بئے کہ 27 ءِ شپ پیداگ ایں اور 27 ءِ شپ اور لیلۃ القدر ءِ شپ ءِ گونا باز گہریں اور مضبوطیں ربطے استیں۔ باز عرب مورخیناں آیانی توکا صحابہ کرام بھی استاں، حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ، آ واجہ بھی فرمائنی کہ لیلۃ القدر ءِ شپ 27 ءِ شپ ایں۔ اور حضرت بایزید بسطامی رحمۃ اللہ علیہ جو باز مزنیں تصوف ءِ امام ایں، آ واجہ بھی گوشی من زندگی ءَ دو رندا لیلۃ القدر ءِ شپ ملتا اور آ شپ 27 ءِ شپ بیتگا۔ سورہ قدر ءِ توکا رویں، یک عرب مورخے ءَ باز وشیں چیزے قرآن کریم ءِ توکا چہ اخذ کتا۔ لیلۃ القدر ءِ توکا، سورہ قدر ءِ توکا سئے رندا اللہ تبارک و تعالی قدر ءِ نام گتا۔ صحیح۔ انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر، لیلۃ القدر خیر من الف شہر۔ اے سورت ءِ توکا سئے مرتبہ اتکا، باقی آخر ءَ ہی لفظ اتکا، ضمیر بھی قدر ءِ نیمگا اشارہ ایں۔ پہلا قدر اتکا پنچ کلمہانی رند، دومی قدر اتکا 10 کلمہانی رند، سیمی قدر اتکا 12 کلمہانی رند۔ 5، 10، 12، اے جمع باں 27 باں۔ اے بزرگانی باز وشیں تاویل 27 شپ۔ باقی 27 شپ اور لیلۃ القدر شپ چی ایں؟ لیلۃ القدر شپ انعام شپ ایں۔ پورے رمضان گوست، رمضان المبارک ءِ توکا اول عشرہ رحمت ءِ گا، دومی مغفرت ءِ گا، سیمی آگ ءَ چہ خلاصی ءِ گا۔ آس ءَ چہ خلاصی ءِ شپ، مرچیگی شپ ءَ باز انعام ءِ شپ ءَ۔ ہرچ مردم ءَ ہرچ کوتاہی، ہرچ کمی رمضان المبارک ءِ توکا کتا، اے شپانی مردم آگاہ باں، لہتے وتی لوگاں آگاہ باں، لہتے وتی مسیتاں آگاہ باں، مسیتاں آباد کننت۔ بس قدر ءِ واسطہ کہ اللہ تبارک و تعالی مئی قدر ءَ بکا۔ اور اے شپ ءِ فضیلتانی توکا یک مزنیں فضیلت ایش ایں کہ روح الامین حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام اللہ تبارک و تعالی منشا اور حکم مطابق زمین ءَ نازل بی اور تمام عبادت کنوک مومن مردین و جنین جو عبادت ءَ مصروف ایں، اللہ ءَ راضی کنگ ءَ مصروف ایں، آیانی گونا مصافحہ کن۔ اور جب اے عبادت توکا مشغول با، اشانی عبادت رائگاں نہ ایں، اے تو اول رمضان ءَ چہ تو اشانی میٹر اسٹارٹ نہیں کیے، لیکن شپ قدر ءِ توکا فضیلت اش کہ آ مردم جو اللہ ءِ دیما وتا پیش کن، آئی تو پیسرا گناہ معاف بیتگا، لیکن اللہ تبارک و تعالی اے روچ ءِ توکا اے قدر ءَ باز بلند کن۔ اور ما وتی سامعین ءَ چہ گزارش کناں کہ مرچیگی شپ ءَ ضائع مکنت۔ جیسے مرچیگی شپ اسٹارٹ بی فجر ءِ بانگ تک، وتا ہمیچو مصروف عبادت بکن، سحری مہ بکن، وتی کاراں بکن، لیکن کم از کم گھنٹہ نیم گھنٹہ عبادت ءِ توکا خاص بکن تاکہ اللہ تبارک و تعالی انعام مارا بھی مل۔ صحیح، بالکل، ایشی جہد و کوشست مارا کنگ لوٹی کہ آخری مراحل اور پدا ادا اللہ رب العزت وت کہ گوانک جنگے کہ کسے لوٹوک ہستیں، وتی رزق ءَ لوٹوک، کسے وتی عمر ءَ لوٹوک اور کسے وتی اہل و عیال ءِ فکر ءِ حوالہ ءَ چہ لوٹوک بیتیں تو اللہ رب العزت آئی ءَ گوشگ انت کہ ما آئی ءَ دئیں اور مرچی دئیگ ءِ روچ انت اور دئیگ ءِ شپ انت اور دئیگ ءِ واسطہ اللہ رب العزت آمادہ ایں۔ ہر چیزے کہ لوٹ کنیں اللہ رب العزت مارا شمارا دنت۔ واجہ ادا گوشگ بیتیں کہ قرآن لیلۃ القدر شپا نازل کنگ بوتا۔ جبکہ ما گندیں کہ قرآن جو استیں مختلف وحیانی صورت ءَ کم و بیش نازل کنگ بوتا، مختلف اوقاتاں نازل کنگ بوتا۔ اے حوالہ چہ مارا بگوشے کہ اے ہبر تفسیر چی انت کہ قرآن لیلۃ القدر شپا نازل بوتا؟ قرآن کریم ءِ جو روایت ہے اور قرآن کریم ءِ توکا وت اللہ تبارک و تعالی فرمائنتا کہ شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ قرآن کریم ہما کتاب ایں جو رمضان المبارک ءِ ماہ نازل بیتا۔ صحیح۔ اور لیلۃ القدر شپ ءِ واسطہ خاص بھی اللہ تبارک و تعالی فرمائنتا کہ چونکہ لیلۃ القدر ما شروع عرض کو قدر ہے، اے وت گوشگے وتی نام کہ من قدر ماہ آں اور قدر شپ آں۔ اے شپ ہمائیں کہ شب برات ءَ اللہ تبارک و تعالی جو رجسٹر تیار کتگا وتی حکم مطابق کہ کجام مردم مری، کجام زندگ بی، کجام مال اضافہ بی، کجام اضافہ نہ بی۔ لیلۃ القدر شپ ءَ فرشتیانی دستا کائیں رسنتے۔ صحیح۔ فرشتیانی دستا کائیں رسا اور فرشتہ کوانیں رجسٹران اللہ تبارک و تعالی بارگاہ ایر کنا، نوکیں رجسٹرانی مطابق فیصلہ کنا۔ قرآن کریم متعلق کہ لیلۃ القدر شپ نازل بیتے چہ کہ قدر شپ وت قدر گے اور قرآن بھی قدردان ہے اور وہ اللہ تبارک و تعالی قربان بہ بے کہ لیلۃ القدر شپا ہما مردم سر نازل کتا سو سجے مردمانی قدردان جناب نبی کریم محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم۔ ما لوٹے کہ اگر مئی بھی قدر بہ بی تو اے قدر والا مردمانی قدر کنے تو مئی بھی قدر بی۔ کیونکہ اے شپ جو مرچیگی شپیں باز اہم شپیں مسلمانانی واسطہ، خاص کر عالم اسلام واسطہ۔ مردم بلوٹ کہ مرچیگی شپا جو افطاری رند تہا، وتی تہا تراویح فارغ باں، لوگ کار مٹ ختم بکناں، کم از کم اے شپ ءِ توکا گھنٹہ، نیم گھنٹہ، 1.5 گھنٹہ اللہ تبارک تعالی خاص طور پہ دیو۔ مطلب منی جو سلسلہ ایش انت کہ ما گندے کہ قرآن مختلف اوقات وحی ءِ صورت ءَ نازل بیتا۔ ادا تو اللہ رب العزت گوشگ انت کہ رمضان ءَ ما قرآن کامل نازل کتا۔ اے حوالہ چہ مارا بگوشے۔ قرآن کریم مختلف انداز ءَ 23 سال ءَ مکمل بیتا۔ جا بجا اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ مچو ضرورت بیتا، اللہ تبارک و تعالی نازل کنان کتا۔ قرآن کریم ابتدا یک روایت جو قرآن کریم آیت کو کہ رمضان ماہ، یک روایت ہے کہ ربیع الاول ماہ، لیکن شب قدر توکا بھی نازل بیتا قرآن کریم، جو سورہ قدر ابر گواہی۔ اشی سرا کوئی دیگہ زیادہ ابر نہیں کہ قرآن کریم کجام شپ زیادہ نازل بیتا، کجام شپ، بس 23 سالہ نازل بیتا اور مکمل بیتا اور قرآن کریم ابتدا رمضان مبارک ماہ چہ بیتا۔ صحیح، بالکل، گلیں چاروکاں ما بزانیں کہ قرآن کامل اللہ رب العزت نیمگا چہ روان دئیگ بیتا، مثلاً رمضان ماہ نازل کنگ بیتا کامل قرآن۔ پدا اودا چہ کم کما وحی صورت مارا تک سر، یعنی صحابان تک سر بوتا، اللہ نبی سرا وحی اتکا، یعنی پیسرا کامل قرآن نازل بیتا رمضان ماہ، پدا ہمودا چہ لوح محفوظ چہ نازل بیتا، پدا آئی بعد کم کما بترجیح قرآن جو استیں وحی نازل بیان بوتا اور قرآن 23 سالہ کمپائل کنگ بوتا یا جمع کنگ بوتا۔ پدا ادا ما گندیں کہ تدوین قرآن مختلف صحابیانی جہد و کوشست، حضرت ابوبکر جہد و کوشست تا جمع القرآن حوالہ، حضرت عثمان، پدا حضرت عمر رضی اللہ تعالی عنہ قرآن کامل کمپائل کتا اور عرب چہ عجم تک، عجم چہ عرب تک ہم یکیں قرآن وانگ بیتے۔ بلے ساری ءَ قرآن سرا زیر زبر پیش بزان کہ اعراب نجتا بیتگاں، اے حجاج بن یوسف یک خلیفہ اسلامی ہمائی ءَ زیر و زبر جتگاں تاکہ اعراب جتگاں تاکہ عجم مردم با آسانی ایشی مطالعہ بکناں اور ایشی ونت کت بکناں، یعنی قرآن ونت کت بکناں۔ واجہ لیلۃ القدر حوالہ گوشگ بیتیں کہ اللہ رب العزت وت کہ آسمان سرا گوانک جنتیں، توار پرداں کہ کسے لوٹوکیں، صحت لوٹوکیں، کسے عمر لوٹوکیں، کسے رزق لوٹوکیں۔ تو اے حوالہ چہ مارا بگوشے کہ اللہ رب العزت کجام کجام چیزانی گوانک جنتے اور دومی اللہ، بندہ چی پیم اللہ رب العزت کرا وتی لوٹا ایر بکنتے۔ لیلۃ القدر شپ اللہ تبارک و تعالی آواز نہ دا، چکہ روایت تہجد متعلق ہے۔ تہجد شپا اللہ تبارک و تعالی رمضان علاوہ بھی اور رمضان ماہ چکہ کہ اللہ علاوہ جو اللہ فرشتہ روان دا۔ جہنم دروازگ بند ہیں اے ماہ توکا، اور جنت دروازگ پچ ہیں۔ یعنی اے روچانے کوئی بھی ساعت توکا مردم بنندی دعا بلوٹے، اے دعا قبول بنتے۔ اور رمضان المبارک خاص طور پر یہ وجہ کہ انعام ماہ ہیں اور اللہ تبارک و تعالی ہر لمحہ نے ہزاروں فرشتہ جالا کہیں، ہزاروں فرشتہ برزا رواں۔ اعمال صالحہ تبدیل بیان بچے کہ اے ماہ توکا انسان دل توکا کوئی گناہ خیال نہیں۔ اور بعض اگر انسان وتی گناہ نیمگا رو، آئی وتی خبیث النفس ہے۔ لیکن اے ماہ توکا اللہ تبارک و تعالی خاص رحمت بھی، اور جو اللہ تبارک و تعالی منادی کنتے، آ سہ منادی ہیں، هل من مستغفر اغفر له، کہ کسے است وتی گناہانی معافی کنوک، ما یہ معاف بکنا۔ هل من مسترزق ارزق له، کسے است رزق طلب کنوک، ما یہ رزق بدیں۔ هل من مستشفع اشفع له، کسے است سفارش طلب کنوک، ما یہ سفارش بکنا۔ یعنی اللہ تبارک و تعالی وت گوشگ کہ ما سفارش بکناں۔ اور ایک روایت ہے کہ حضور صلی اللہ علیہ وسلم قیامت روچ ہمیں سفارش کا ما جنت روئے۔ یعنی اللہ تبارک و تعالی سہی منادی مئی واسطہ اے حالت ہے کہ ما اللہ تبارک و تعالی حکم مطابق کم از کم وتی یک وقت بکشیں، اللہ دیما بنندے، اے سہی منادی نے ما وت بزیریں۔ چونکہ ایک روایت توکا خاص کر ہستے کہ جب اللہ تبارک و تعالی سہی منادی نے ایک فرشتے اشی کہ ابن آدم سرا ہما مردم جو نیک صالح اللہ محبوباں، آ پاد کایاں، وضو کناں، دو رکعت ہوں، اللہ دیما اوشتاں اور اے سہی منادی نے زیراں۔ اور ابن آدم توکا بازیں ہنچیں مردم جو آ وتی سرا ہر شپا آسا لازم کنگے اور ہمیں حالت دنیا چہ رخصت ہوا۔ سبحان اللہ، ما بچاریں کہ چونیں موقع یا چونیں اپرچونٹی ہیں اللہ رب العزت مارا داتا اور باید ما شے گین بکنے اور زانگ نبی کہ دیمتری رمضان باریں کئے حیات بی اور کئے بیران بیتیں۔ تو اے مئی کرا یک موقع مارا رستا اور خاص کر مروچگیں شپ اور 29 شپا باید کہ ما گیش چہ گیش عبادت کنیں، گیش چہ گیش وتی عبادتانی اہتمام بکنیں اور اے مئی کرا مزنیں موقع مارا سر بوتا۔ واجہ ادا اکثر و بیشتر، شاید ما شیا رسم بگوشاں یا من بگوشاں کہ گیشتر مردم کوشش کناں شارٹ کٹ ہے کہ کم عبادت بکنے اور مارا جنت برسیتے۔ تو اے شارٹ کٹ توکا یک اہم عبادت مرچی باندا مئے کرا باز زیادہ مشہور انت اور باز مردم اشی واسطہ جست کنگ لوٹاں کہ اے چے پیم کنگ بیتے۔ پیسر کے مراگشاں ہم من گوشتگا، لیکن مرچی کے مراگشاں من لوٹاں خاص و خاص صلاۃ تسبیح حوالہ شمارا سوج بدے کہ صلاۃ التسبیح طریقہ چی ہیں، چے پیم وانگ بی اور کجام کجام وقتا وانگ بی؟ صلاۃ التسبیح اے جو چے رمضان المبارک ءِ بہترین ماہ ءَ اے وانگ، چے کہ حضور اکرم صلی اللہ تعالی علیہ وسلم وتی ناکو حضرت عباس رضی اللہ تعالی عنہ عرض کو، چاچا جان، ما ترا یک انچیں تحفہ بدیں، اگر آ تحفہ تو بزیرے، تئی گناہ صغیرہ کبیرہ اللہ تبارک و تعالی معاف کن۔ اور اے ذہن ءَ ما بکنے صحابی اللہ تبارک و تعالی چہ پیسرا معاف کنوکیں مردم۔ صحیح۔ اے دراصل درس حضرت عباس ذریعے امت دیگی بیتا۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمائیت، اگر اے نماز روزانہ وانے تو باز بہتر، نہ وانے کم از کم زندگی یک مرتبہ بوانی۔ آئی نام ہے صلاۃ التسبیح۔ وتی سجیں نمازاں چہ مردم فارغ بہ بی، ظہر ءَ رندی وانت کت کن، لیکن بہتر اش کہ سجیں نماز تراویح فارغ بیت، نان وغیرہ وا فارغ بیت، چار رکعت نفل نماز نیت بکن، میں چار رکعت نماز صلاۃ التسبیح وانگ ءَ۔ اور باز آسان طریقے، نیت بس اللہ اکبر، ای رند اللہ اکبر کنگ رند 15 مرتبہ سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و جل ثناؤک، ثناء رند سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوۃ الا باللہ۔ سیمی کلمہ وانگی 15 مرتبہ، پدا آئی رند سورہ فاتحہ وانگی، سورت وانگی، پدا 10 مرتبہ وانگی۔ پدا رکوع روگی، تسبیح رند 10 مرتبہ وانگی، پدا اوشتارے سمع اللہ لمن حمدہ ربنا ولک الحمد رند 10 وانگی، سجدہ شتے سئے تسبیح رند 10 مرتبہ وانگی، سجدہ چہ پد نشتے 10 مرتبہ وانگی، پدا سجدہ شتے وانگی، یعنی ہر رکعت توکا 75 مرتبہ بنتے۔ صحیح۔ اور اے چار رکعت وانگ با، اور اے ہر رکعت توکا 75، 75 بنتے۔ اے جب رکعت مکمل با، حضور اکرم صلی اللہ علیہ وسلم حدیث ہے اور مئی سجنانی ایمان ہے کہ چار رکعت سلام پیرگ انچو انسان ترینی، آ مردم ہنچو بی وتی مات لاپا چہ درت۔ صحیح، سبحان اللہ، مارا شمارا جہد و کوشست کنگ لوٹی، صلاۃ التسبیح اہتمام کنگ لوٹی، انچو کہ واجہ کو ہر رکعت 75 برا وانگی اور اے باز آسانیں کلمہ، سیمی کلمہ چوناہی مارا شمارا باز ایشی اہتمام کنگی اور خاص کر بازارانا کہ ما شما رویں خریداری واسطہ، خریداری دوران بازار روگ دعا ہم ہمیش انت، اے اللہ رب العزت نظرانی حفاظت کنتے۔ جی واجہ، ادا لیلۃ القدر حوالہ چہ ابید ما گپ جنگ لوٹاں عید حوالہ، چونکہ مئے مراگش تقریباً مرچی آخری مراگش لائیو چوناں ریپیٹ و چلی، بلے پدا ہم کہ مئے چاروکاں شما بگوشے کہ عید حوالہ صدقۃ الفطر آئی ذمہ داری چی انت اور چی قدر دئیگی اور کئے کئے دئیگی؟ صدقۃ الفطر ترمذی شریف ءِ بھی روایت ایں، ابن ماجہ ءِ روایت ایں، بعضی دگہ کتابانی بھی است کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءَ واجب قرار داتا کہ صدقہ فطر واجب ایں۔ اے پہلا مسئلہ۔ دومی مسئلہ ایش ایں کہ آئی الگ الگ درجے ایں، گندم، نا، اور جو۔ کشمش، جو۔ اے حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءَ درجہ بندی کتا۔ اے درجہ بندی امت مردمی چارتگ کتگ انت۔ پدا اے تفصیلی ہبریں، پدا سیمی رندا ما گوشانی۔ سیمی ایشیں کہ صدقہ فطر چچو دیگی، موجودہ دور توکا علماء کرام فتویٰ داتا 100 روپیہ، 110 روپیہ۔ کئی سرا واجب ہے؟ ہر مسلمان سرا واجب ہے جو عاقل بالغ ہے اور صاحب نصاب ہے۔ صاحب نصاب ہمائی شے جو ایسر زکوٰۃ واجب بی۔ اور ایشی سے یک دگہ مسئلہ ما یاد بکنے کہ صاحب نصاب کلی دنتے، غیر صاحب نصاب، غیر صاحب نصاب بھی شے دات کت کن، 100 روپے، 110 روپے ہچ نے۔ اور شے فضیلت چی ہے کہ رمضان المبارک توکا می دپا چہ کوئی ناچاکی کلمہ درتکا، کوئی زائے درتکا، کوئی بدتمیزی درتکا، اے صدقہ فطر جب غریب دستا دیں تو اللہ تبارک و تعالیٰ آ روچگانی توکا جو غلطی کوتاہی بیتگا آئینا معاف کا، روچگانا کمپلیٹ مکمل قبول کنتے۔ صحیح۔ بلے ادا یک چیزے میں ایڈ کرنا، شما گو بالغ و عاقل۔ جی۔ شست بالغ شرط نہیں، بلکہ گوانزگے چکے بھی صدقۃ الفطر جی، جی، بالکل۔ اے ہما مردم سر ہے جو ای کفالت، زیر کفالت، مثلاً لوگ پتے مسترے یعنی واجب درستیں سر ہستے، جی، جی، بالکل۔ درستیں دے گی۔ جی، جی، سجنانی صدقہ فطر دے گی۔ لوگ نابالغ ہیں، لیکن زیر کفالت جو مردم سرپرست ہیں، آ بدن۔ جو مئی، جو مرچانا رسم چلگے نا، کہ لوگ جو مسترے بھی، پت بھی، پیرک بھی، ماما بھی، آ لوگ مردمان حساب کا، آ وتی طور پر صدقہ فطر دا، اے واجب ہے، اے ادا کنگ بھی۔ لیکن جو لوگ دگہ مردماں، براتاں، گواراں، جو صاحب نصاب و مالداراں، آ وت وتی کا بدیں زیادہ بہتر ہے۔ لیکن اگر پتا داتکاں بھی، یعنی صدقہ فطر ادا کنگ بھی۔ یعنی سرپرستی بدنتے تو آئی ادا بیتے۔ اگر ترا وتا ہستے تو وت ہم وتی دات کت کنے، بالکل، وتاں دات کت کنے۔ اور دگہ ایک چیز ایشی تو ہستے کہ صدقہ فطر عید نماز چہ پیسر پیسر ادا کنگ مستحب ہے۔ صحیح۔ مستحب اشے باز بہتر ہے۔ چیا؟ اور باز غریب تو دے، غریب وتی لوگا 100، 110 روپے کوئی مزنے بنگلے نہ بندی، آ وتی ضروری چیزاں استعمال کن۔ اور دومی چیز چیزے باز بہتر اشے کہ رمضان المبارک توکا ادا بی۔ چہ عید چہ پیسر پیسر اگر آ وتی ضروری چیزاں ادا بکن، لوگ 12 مردم، 13 مردم، 1200، 1300 چیزے بنتے، آئی دستا رہوں، وتی لوگ ضرورت چیزے کن۔ یک مسئلہ مردم باز الجھن شکار ہیں دور توکا، لاتے مردم شک کہ علماء بیان کرنتے، کہ عید نماز چہ پیسرا صدقہ فطر ادا بہ بی۔ لیکن بعض مردم چہ کہ نماز آنی قضا بیت، نماز قضا بہ گرن ادا نہ بی، ای پیم نہ۔ عید نماز رند بھی شما صدقہ فطر ادا کت کنے۔ بلے بہتر ایش انت کہ پیسرا ادا بی۔ پیسرا دیگ بہ بی۔ واجہ ادا یک دگہ چیز انت کہ عموماً ما دیتا عید نماز مردم وانا فوراً تچگے کننت۔ جی۔ خطبہ گوش نہ دارا، خطبہ چی قدر ضروری گوش دارگ اور آئیے شما چی گوشے مردمان کہ نماز بعد بنندا خطبہ ہم گوش بدارا؟ دو چیز داستے، یکے نماز جمعہ اور نماز عیدین۔ اے چیزانی توکا ما فرق جستے یاد بکنے۔ صحیح۔ نماز جمعہ، آئی خطبہ پیسرے، نماز رندے، اور عید نماز، نماز پیسرے، خطبہ رندے۔ اور خطبہ اشکنگ واجب ہے، چاہے جمعہ خطبہ بہ بی، چاہے عید خطبہ بہ بی۔ گل چاروکاں، ادا یک بریکے نیمگا رویں اور بریک چہ واتر کنیں، انشاءاللہ گپاں دیمتر بریں۔